مجلس سال 1977 و دست به خباتیم به وی شوازی کربون. وی دمه yani hend gelki hendik grup hebun kom hebun Türkiye. هم کردی دستران هم جی وساسترانی گلک پولیتیک این رادیکال گوتن لیل بیرا خانه دو گوتن. هلبت دوی دمه ده بلکی ام زیده گرینگی وینا من ندیدی جبر ام پر جوان بونجی یعنی گلک مثلا حوالی ما 20 سالی بودن بهش نوی در دوره بین. د سالên nodî de müzika politik. Dengên veşarî her hafte roja pênşemê saet 21:15 de li ser ekrana TRT Kurdî ye.